Bentar, bentar. আসসালামু আলাইকুম। صفا طبيعتون خير خير ڀلي آيو الله توهان کي آندو پر اجائي آيو بابا، اجائي آيو. ويهو ويهو ويهو. ڪمدار، ويهو، توهان ويهو ويهو ويهو. ويهو، توهان به ٿڪي پيا آهيو. گرمي آهي وڏي بابا، وڏي گرمي. بابا، خير آهي؟ خوش آهيو؟ طبيعت صحيح آهي؟ بابا، الحمدلله. توهان ٻڌايو بابا. ڀوتار جو حال احوال ڏيو، هتي آهي نه بابا؟ ڀوتار بادشاهن ۾ الله خوش ڪريس. بابا، توهان حڪم ڪيو، ڪيئن اچڻ ٿيو آهي؟ پنهنجو مسئلو ٻڌائيندا وڃو بابا. مسئلو ڪهڙو آهي؟ صفا سٺو ۽ سولو مسئلو آهي ڪمدار. اهڙي ڳالهه ئي نه آهي جهڙي تون سمجهين ٿو. بس ٿورو ٿورو اميد کڻي آيا آهيون. ها، الله توهان جي اميد پورو ڪندو، پر بابا، ڪجهه ته ڳالهه ٻولهه ته هوندي نه. بابا، جيڪو به کٽندو آهي، مثال ڪي غريب سائين وڃي ان ڏي ويندو آهي نه بابا. مڙئي سوال کڻي آيا آهيون بابا. اسان کي واٽر سپلاء نٿي اچي. مهرباني ڪر صاحب کي چئو نلڪڙو ڏي ته مان هلايان پاڻي ڌاڻي ڪو ڇا. هلي ويندو نلڪو سائين توهان. صاحب کٽيو آهي، ڀوتار جو کٽيو آهي. اسان به غريب مسڪين آهيون. ٻڌو آهي ته ڀوتار وٽ بابا اليڪٽرڪ سولر آيا آهن. اسان کي به ڏي ته اسان به غريب ماڻهو. مڙئي. واهه واهه واهه. گرمي لڳي پيا، ننڍڙا ٻچا آهن بابا. سائين توهان. سائين، اسان جو ٿورو عرض آ ننڍڙو. بيواهه عورتن جا ٻڌان ٿو ته پيسڙا به آيا آهن ۽ مشينيون به ٿو ورهائي ناظم صاحب، ان جي لاء پنڌ پيا آهيون بابا. اميدوار ۽ توهان جا ئي ماڻهو آهيون. سائين، مولا تائين آباد ڪندو. جي آء ڀلي بابا بهادر. سائين. ڀوتار کي ٻڌايان ٿو. سائين، توهان ٻڌائي ويا هئا، وري ورائي ٻڌايو. ها سائين، اهو توهان وٽ يتيم ٻارن جا ڪپڙا به آهن، رن زال جا ڪپڙا به آهن، راشن به ڏيو ٿا ته اسان جي ڳوٺ ۾ به ڪافي غريب يتيم ٻارڙا آهن. الله توهان کي وري مالا مال ڪري ڇڏيندو. سائين حاضر، ڪمدار جو ڪم آ ڀوتار کي ڏس. مان ڀوتار کي ڏسي ڏيان ته مان آيا. ها بلڪل. مان توهان سان مهرباني. جيڪو حال حاضر، توهان ويهو ويهو، ڀوتار کي ٻڌائي ڏيان. بابا حاضر. موٽ ڪجو سائين، موٽ سائين. اهڙو شربت يا ڪو ٿڌو پاڻي يا چانهه به موڪلجو بابا. ها سائين، ان کي ڏاڍي لڳي آ. ڪمدار ته وا لاجواب ماڻهو هو يار. صفا مکڻ جهڙو ڀلو ماڻهو. ماکيء جهڙو. مزي آ، ڪمدار هجن ته ڪم سڌو آ. سڌو. اهڙا ماڻهو. سچا ماڻهو اهڙا. ڄاڻ ڀائي، توکي سولر پليٽ به تنهنجي لاء، بيٽري به تنهنجي لاء کڻي ايندو. تنهنجي لاء هڪڙو نلڪو ڇا گهرسي؟ چوي ها ته ڳوٺ ۾ 10 20 نلڪا کپندا، وڃي ڳوٺ ۾ نلڪا هڻائي. ٿي وئي مون کان به ٿي وئي. هڪڙو گهريو. هڪڙو. او توهان سائين جيڪو ڪيو آهي نه، الله ڪندو ڳنڍيون ڀري کڻي ايندو. بيواهه عورتن جا اصلي گهر ڀرينداسين. نلڪو ملي ويو او جمالو، او نلڪو ملي عيد به لڳي پئي آ، مشينون به لڳيون، لٽن واريون مشينون، سلائي واريون، عيد لڳي پئي آ. مون کي نلڪو ملي ويو. هن کي مشينون ملي ويون. ملي وئي او جمالو. هاڻي ملندو ڪمدار، ڪمدار. ها ڪمدار. ڪمدار، تنهنجي لوڏ. کيسا خالي. هٿ ته گهوري. ڇا ٿيو سي؟ فون آئي ته فون فون صاحب فون ڪئي اٿئي اسان جي لاء ته اچ ته ڄائون، اچ ته جان مال. بس ته ڪيو، بس ته ڪيو. تنهنجو فون آئي. جيڪا ٽرڪ سامان کڻي اچي رهي هئي نه، اها رسڪي نال ۾ ايڪسيڊنٽ ٿي ڪري پئي. صاحب جي پهرين ٽرڪ اچي به توهان جي نڀاڳي کي اها ٽرڪ به ٻڏي وئي. توهان کي شرم نٿو اچي؟ ڪهڙا ڏنڊا ڏوٽا آهيو، ڪيڏا ڪٽا سٽا نوجوان آهيو. رڳو سڄو ڏينهن ڦنگهن جي پويان آهيو، امداد جي پويان آهيو. اڙي اهڙن جي آسري امدادون ڪونه ملندؤ. پهرين پنهنجي ڀڃي ٻاريو، ڪو ڌنڌو ڪيو، ڪو ڪاروبار ڪيو، رڳو پنڻ جي پويان نه پئو. ها، اسان توهان کان نه وٺو، باقي توهان کائو. ها، پنهنجا گهر ڀريو. ڀريو توهان پنهنجو نه وٺو. نه وٺو، توهان ڪمائي کائو ۽ ووٽ ڏيون اسان. اسان ووٽ ڏيڻ وارا درپدر، ووٽ وٺڻ وارا ٽيڪيا وتن. اي ظلم ٿي ويندو اسان سان. ادا هاڻي ڳالهه ٻڌو. اچو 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 ڀلا. هاڻي هاڻي هلو. پاڻي پيار ڪو چانهه پيار. پاڻي واٽر سپلاء ۾ ڪاٿي آ. بجلي بند آ برف ڄمي نه ٿي ابا. ڀوتار پاڻ ڪرڻ اجارو آ. هلو بس هلو نا ڪم نه. هلو نڀاڳو هلو نڀاڳو هلو. وڏا آيا فنڊ وٺڻ ڄڻ اسان جو ڀوتار اهڙو چريو آ جو فنڊ ورهائيندو. ابا جي اسان جا ڀوتار فنڊ ورهائن ته پوء اليڪشن ۾ ڇو بيهن. بابا فنڊ اسان پاڻ کائيندا آهيون پنهنجن کي ڏيندا آهيون عوام کي ڏيڻا ئي ناهن. ها.